قلتي همي لكم دحنا ديهم أنا سلام يزاير مسكين كمت أنا سلام زلهو نسهمون باب زلهم هو سلام كتخون لي وعلتم لي تسفعي نان قاعد احنا صنحكم يوم مزي لهم وعنتون بحدش فيديو تصقرنا بزعب بعد ما حيزل خن مزيني رح يزلهم ياو تصقرنا كم غيرنا زيتي خم نتقم بزي زوجي هند مالتيو خزون حيزل خن مزي له خزن حواتي ያው ተኸታተላኒ እስከ መጨረሻ ማለት እዩ በጣም ጠቃሚ እዩ ንፀጉርና ጠቃሚ እዩ ማለት እዩና እስከ መጨረሻ ተኸታተላኒ ዘነሕዋተይ ዘመሕዋተይ እና እዚ ዘውጀል ህንዲዮ ዝባድ ማይ ለረኽክን ማምጽየ ነራ ዘውጀል ህንዲ ይባል እዚ ማለት እዩ እና كم جرنا خم نسرحه حاورنا نصنح خزخر يكنيه حاورنا نصنح مالتيو ياو أزكات جيني هو خلو زيتو زينيو كون أو عخا نا مسمار نا زي تسلم كمان مالتيو ون خري يكنيه خزي خم جرها خم لجبر مالتيو المجمرة زي أو عخنيو أو عخن الدالو نكون تسلم كمان ونا لا تسلم كمان ونا نمس مالتيو وزي اللي تسلم كمان لا خريك من يخزي زي تسلم كمان يبحال مزحتنا نفلطينا عخا تسلم كمان ياو لتأيس من طقم سلا الخنو نفلطينا مالتيو تعرو ندحر لي الخنا بقالا نيكن دنكان مالتيو يجنيو او دنكان كزيخا حمشت أرشيوها جزء خالق إني أوه ساتنون تنولا مسمار كوا قروب قطع من يشتن ينيرناني كوس خالد حرايم بي يشتن ينيرناني توديين نأزي إن مسمار مالتي حد من العجائق غير حد مانكيا تسأليم كمان حد مانكيا بواخا حد مانكيا دما غرفة عندهم غرفة والسخيب للي يبونه غرفة دي البال غرفة እዚ ሚስማር ማለት እዩ እና እሱ ወስኽ የብለልየ ይውስኸልየ ያው ጽቡቕ ስለልኾነ እቲ ሓደ ማንኪያ ይገብር ኩሉ ሓደ ማንኪያ ይልብል ብጣዕሚ እዩ ደሞ ልጠቕመኒ ልስማዕምዖ ፀጉረይ የለስልሰውን እዩ ካው ኣብዚኣ ንገብሮ ማለት እዩ ዘነ ኣሕዋተይ እዚ ጌርና ዘይቲ ንገብር መጀመርያ ዘይቲ ኣብዛ እንትና ንገብራ ማለት እዩ ንዕረቓ ካው زيت مسكبرنا كم جرنا يو أقطعمي قرص للنورة أويني تايسم خوينو أويني أي وسيلنا رجيء سلالخانة كاو سكاشو زراغرو أو حاو جريني خو ما يومي أجريني خو كفو بليو كاو الكاشو أخا يو نجورو مالتي مس زيت نحوسه خمس تريو زلخن زي واخيو سلم كمان غيرنا له مسمارون مالتيو ياو او زي سكاشعو زي غيريني هو زي تنكاسك على بلا مالتي زي حوي تليخني ما يزهم غير يكفو بلايم انتن كابللي كبتاتنا اللي زي ترقي سلالله مالتيو ياو زي ادو الكاشعو يجهز له بالهوا يزجاج الهوا أزي أي الجبرة مسود أخو مس زحالة متقرشها أزي أي زكبر مالتيو تام زتريا خزي سكع لمز سكع ود زرخ ودي لي قديم كم سأل خني خزي الكاشعين زي هريكن ما بليتونا لا تأينا زيتي أصريخا لا صقر خالت كبر لنا زيتي تفلت أيخن حمش أرشي أوقع ساو أجير خن صقر خن كبر مالتيو كأودمو أنا أي بولي أي سئلهم أجير إلى أمته أزعل با مالتيو أصريه هون في لبلو لافتي أي لصريه خجبر تدلي لا صقري لا بزحنتي ناس صقرنيا لو جيرد حر لا صقري كبر مالتي خزودي إنيو واللي على هو غزيله زيتيون زي أتمثل غيريني مالتيو خمسة زيت يكبر كاو نفزي كورو مالتيو ريحان
ከምዚኣ ገይረ የፍልሓ ማለት እዩ ብዙሕ ፍኽፍኽ ተይላ ሓንቲ ግዜ ማለት እዩ ካብኣ ኣይዓፅዋ እየ ኣይድንጉያይ ማለት እዩ ዝራሚጠያ እኒኹ ኸዚ ይሞቕለ እዩ ፍኽፍኽ ምስ ጀመረ ወዲያው ሕብረ ቢለ ከዓፅያ እየ ዘን ኣሕዋተይ እና ረአዮ እዚ ገና ላመፀ እዩ ገና ከጥብኽ እዩ ፋሕፋሕ ይብል እዩ ማለት እዩ ንእሽተን ሓንቲ ግዜ ፋሕፋሕ ምስ በለት በቃ እሳ ከዓፅያ እዮም ጀሚርኒ ከዚ ጀሚርኒ ትርልኽኖ ከምዚኣ ትብል ማለት እዩ እዛ ዘይቲ እዚ ሚስማር ልላዕሊ እዩ እንትልብል እዚ ሓደ እኳ ኣብ ዓኸና ፀሊም ቀመም ግን ልታሕቲ እዩ ማለት እዩ ከዚ የጥፋእ ኣለኹ በቃ ፋሕፋሕ ኢላ ሓንቲ ግዜ የጥፋእ ኣለኹ ማለት እዩ እዚኣ ትመስል ዘን ኣሕዋተይ ከምዚኣ ገይረ ጃሂዘያ ኣዘጋጀያ እኒኹ ንእሽተን ዓረብ ናቀደመን ችግር ኮይኑ ያው ሞባይለይ እውን ላተፈረጅ ኸየ ነይረ በቂረ ኣቁሚጠ بس كاميرون انت مخبل ويدي غجوالي موبايلي ونودي اني ازيات مثل ابزيك قمت اي سكعت زحل وزيها مدعيه كأمس زحلت لابزات اسمه مدعيه مالتيو لازي البالر كن لازم امتيت لا اخو مدعيه خمزي مثل زي تترلخنو بتعم حرف يجانا ون بونت دحنا ينشتن عخ يلجان عخ دمو دحنا يزبو يجانو يو عراو كاين بينشتي نحنا حبشاس دحنا ينا كابزو اندون كازنا مجمرنا زيتو جانا نزيني جانا يو قرو الحشا انا سيل حشان اللي لابزي اللي اخو ازاقات جياني خوزان حواتي هزيات مثل زين زيت زي اي مثلا كأو أزريه والخنا تايسم غيره يلتقام قدامي تبته نقول خويا حدا قصي عموتاتي دقه وزيهم سلالنورو በቃ ተለይ ለልኽጨርሽ በቃ በእንትን ገይረ ላበል خويا ማለት እዩ እና እዚ መስረዮ ጸሊም ቀመሙ እና አባዓኹ ታሕቲ ዘጊሉ ሚስማር ደሞ ላዕሊ ሰፈፍ ይሉ ድሓር ግን ሁሉ ኢሉ ወርድ ለታሕቲ ጸንሕት ያለው ለታሕቲ ይኹል ለወርድ ማለት እዩ ጸኒሕስ ኮወርድ ይስላ ዘን ሕዋቴ እዚ ኣይመስል ለዓለይ እውን ዘይትን እሽተን አዘጋጅየኒ እኮ ከቀባየ ከዚ ዓሞታተይ ተይመጽ ያው ተብተብ ነው አልኸየም በይ አልጢፈን ከድ ለኸይሞጽ እና ከዘውን ለዓለይ ወላ ተቀባኺዩ አመንጎ እኮ ደርኳ ሰሚዕ ደንጊ ጸኒረ ተመሊሰዋ ካውፍ እንት ፍክፍክ የለብለው ብጸጉሬ ትገብረልታለሁ ማለት እዩ አሞት ፍክፍክ የብለው ማለት እዩ እንዚ መስል እና خزጊርኒ ይኹ እዚያት መስል ዘልገበርኹዋ ዘይት ማለት እዩ እንዚ ለገጠም ዓሙታተይ ኖሩ ለሐወት ኸዋየ ነይረ ዛገዛ እና እዚያት መስል ጊርኒ ይኹ ዘነ ሕዋተይ ካው خلاص ወዲየ ናብ ክላስ መስአትኹ ሻወር ገይረ ማለት እዩ ከዚ ዘነ ሕዋተይ ሻወር ገይረ ከዚ خلاص ወዲየ ኣለኹ ከዚ ሰንቲረ ኻሪየክንየ ማለት እዩ ኸመይ ኻምሊል ጸጉረይ ና ከዚ ሰንቲረ ኣለኹ እዚ ይመስል ትረለኸና ጻቆ ዋው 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 ጻቆ ብጣዕሚ ኢለ ጻቆ ጸጉረይ ብጣዕሚ ጠንካራ እዩ ናየ ግን ወዚ ተገብሩልተለኹ ንሽተን ፈታሕታሕ ይብሎ ማለት እዩ ዘነ ሕዋተይ ናዚ ይመስል ተጠቃማ ጠቃሚ እዩ ብጣዕሚ ናይ ለውጥ ኣምጽኢለይ ጸጉረይ ከርሊ ይኾነ ያው ኣይ ጠቕለሊ ግን ክጠቕለለ ትደልየ ወይ ሓምና ፍሪዝ ነገር ክገብሮ ትደልየ ወይ ቁጥጥር ጤላ ቅብኣት ገይረ ማለት እዩ ቁጥጥር ጤረ ካብኡ ወይ ጉንጓኖ ጎንጉይነ ከርሊ ይገብሮ ማለት እዩ ካብ ሓምና ፍሪዝ ነገር ንክኒዶ ጠቕለለ ከምኡ ገብሮ ተደልየ ታይስ ሚገበር ማለት እዩ እዚ ቁጥጥር ይሰርሐሞ ካብ ቁጥጥር ገይረ ትፈትሐት ኣለኹ ዋው ይልኾን ጸጉረይ ማለት እዩ እዚ ትረለኸነ እናሰንተርኸዎ እየ ከምዚ ገይረ ብጣዕሚ ጠቃሚ ዘን ሕዋተይ ተጠቀማሉ ጸጉርኸን ካብ ሁማን ሄር ያው ናዓልና ንሽትን
ፅቡቕ ምንታይ ክኾነና ተተንከባኸብና ይሐይሽ ማለት እዩ ዘን ኣሕዋተይ። ስለዚ እዚኣ ይመስልና። ሰብስክራይብ ኣይትረስዑ፣ ላይክ ሸር ሰብስክራይብ ብምባል ኣይትረስዑ። ቤተሰብ ዝኾንኩም ቤተሰብ ላይክ ሸር እናገበርኩም ቤተሰብ ዘይኮንኩም ደግሞ ቤተሰብ ኮኑ ዘም ኣሕዋተይ ማዕረይ እና እዚ ይመስል ተጠቐማ ዘን ኣሕዋተይ። እስካዕ ሽዑ ደሞ ሰሰናይ ይኸውለኩም እየ ኸዚ ክፍለየኩም እየ ብኻሊእ መደብ እስካዕ ልመፅእ ካሊእ መደብ ሒዘልክን ክመፅእ እየ። ካልኦት ጠቐምቲ እውን ኣለዉ ዝሮ ቀስ ብቀስ ከምፃልክን እየ ዘን ኣሕዋተይ። ፀጉሪ ለውጢ ስለለምፀአ ንዓኸን እውን ካማኽረክን ማለት እዩ። ተጠቐማ ከምዚኦም ዓይነት እዮም እዞም ኣነ ልጥቀመሎም ዘይቲ ማለት እዩ ዘን ኣሕዋተይ። ስለዚ ተጠቐማ ብጣዕሚ ለውጢ እኒሄዎ እዩ ዘን ኣሕዋተይ። ለውጢ ስለለለዎ ተጠቐማል። ፃዕቕ እውን ይውስኽ እዩ ፃዕቕ በተለይ ናተይ ፅዑቕ እንዲ ፀጉረይ ግን በቃ ወሲኹ ኣብቲ ነበረሲ ወሲኹ ማለት እዩ። እና እዚ ይመስል ነይሩ። እስካዕ ሽዑ ደሞ ሰሰናዮ እዚ ክፍለየክን ዘን ኣሕዋተይ ሰሰናይና ፀፅብቑ ይምነየልኩምና ባይ ባይ ሰሰናዩ